سر، ڈی پی او مظفرگڑھ، ساݙی اپیل ہے، 2 گھنٹے تھی ڳئن، ساݙی حالت ݙیکھو، ساݙا اے بندے پئن تے، 8، 10 بندے پئن تے، ساݙا ہک بندے کوں گھر فائر لڳ ڳئے، 2 گھنٹے تھی ڳئن۔ کوئی 15 تے کال تھئی ہے، او آہدن چوکی والا ہوسی، کوئی آہدے میر ہزار تھاݨے والا ہوسی، کوئی عمل درآمد کائنی تھیندا پیا۔ سر، تساں ݙیکھو، کوئی ایکشن کائنی گھندے پئے، اساں اتھاں رلدے پیوں۔ اے ݙیکھو سر، ڈی پی او مظفرگڑھ، ساݙی اپیل ہے، پاݨی ݙے چا ونڄ۔ پاݨی ݙے، پاݨی ݙے، چونے کوں پاݨی ݙے، پاݨی ݙے کھڈے۔ سر ݙیکھو، کوئی حالی تک 15 والا کوئی بندہ ظاہر کائنی تھیا۔ ساݙے بندے پئن تے، اتھاں فائر بندے کوں ماری کھڑن، کٹ مار کیتی پئن، کوئی 15 تے کال کیتے تے او بعد، او باسی، او بعد، او باسی۔ پاݨی دا گھوٹ ہے، او نکل۔ اے ݙیکھو سر، کوئی حالی تک ایکشن کائنی گھندا پیا۔ اے ݙیکھو، اے ݙے، اے ݙے، میرے سر تے۔ اے ݙے، اے ݙے، لائیو چلا، لائیو۔ سر، ڈی پی او، ساݙی گزارش ہے مظفرگڑھ، ایکشن کیتا ونڄے۔ نہ چوکی والے ہن، نہ تھاݨے والے ہن۔ 2 گھنٹے تھی ڳئے۔ 2 گھنٹے تھی ڳئے، 15 تے کال کرن، او آہدن تھاݨے والے ہوسن۔ سر، ڈی پی او مظفرگڑھ، ساݙی اپیل ہے، 2 گھنٹے تھی ڳئن، ساݙی حالت ݙیکھو، ساݙا اے بندے پئن تے، 8، 10 بندے پئن تے، ساݙا ہک بندے کوں گھر فائر لڳ ڳئے، 2 گھنٹے تھی ڳئن۔ کوئی 15 تے کال تھئی ہے، او آہدن چوکی والا ہوسی، کوئی آہدے میر ہزار تھاݨے والا ہوسی، کوئی عمل درآمد کائنی تھیندا پیا۔ سر، تساں ݙیکھو، کوئی ایکشن کائنی گھندے پئے، اساں اتھاں رلدے پیوں۔ اے ݙیکھو سر، ڈی پی او مظفرگڑھ، ساݙی اپیل ہے، پاݨی ݙے چا ونڄ۔ پاݨی ݙے، پاݨی ݙے، چونے کوں پاݨی ݙے، پاݨی ݙے کھڈے۔ سر ݙیکھو، کوئی حالی تک 15 والا کوئی بندہ ظاہر کائنی تھیا۔ ساݙے بندے پئن تے، اتھاں فائر بندے کوں ماری کھڑن، کٹ مار کیتی پئن، کوئی 15 تے کال کیتے تے او بعد، او باسی، او بعد، او باسی۔ پاݨی دا گھوٹ ہے، او نکل۔ اے ݙیکھو سر، کوئی حالی تک ایکشن کائنی گھندا پیا۔ اے ݙیکھو، اے ݙے، اے ݙے، میرے سر تے۔ اے ݙے، اے ݙے، لائیو چلا، لائیو۔ سر، ڈی پی او، ساݙی گزارش ہے مظفرگڑھ، ایکشن کیتا ونڄے۔ نہ چوکی والے ہن، نہ تھاݨے والے ہن۔ 2 گھنٹے تھی ڳئے۔ 2 گھنٹے تھی ڳئے، 15 تے کال کرن، او آہدن تھاݨے والے ہوسن۔